السلام علیکم۔ اڄ دا کریندے پئے ولاگ سٹارٹ۔ تے سب توں پہلے تاں میرے سارے بھراواں کوں سلام تھی ڳیا، جیڑھے میکوں اڳے ویڈیو شیڈیو، جیڑھے میرے اڳے لائک شائک کریندے ہن، انہاں ساراں کوں سلام تھی ڳیا۔ یعنی کہ اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، پہلا ولاگ ہے۔ پہلے وچوں کافی ݙیہاڑے فنی ویڈیو بݨیندا رہیا، تے اڄ میں آکھیا اڄ ولاگ بݨا ݙیواں۔ تے یعنی کہ آیا وداں میں اتھاں پھرݨ ٹرݨ، تے اس وجہ توں میں آکھیا اڄ اتھاں ولاگ بݨا ݙیوں۔ تے نال حمزہ بھائی وی نال ہے، تے حمزہ بھائی جیڑھا میکوں اڳے یوٹیوب تے جئیں میکوں سکھایا، او حمزہ بھائی ہے۔ تے حمزہ بھائی نال کھڑا، تے حمزہ بھائی نال انٹرویو ݙیسی نال۔ اے حمزہ بھائی، تے حمزہ بھائی، اچھا، تیں میکوں کتنے عرصے توں بعد پہلے سکھایا؟ تھی ڳئن تقریباً 3-4 مہینے تھی ڳئن۔ 3-4 مہینے تھیندے پئن، تے یعنی کہ ساکوں نا فرق اتنا نہیں پوندا پیا، کیونکہ ساݙے نہ کوئی ساݙے ایݙے ویو آندے پئن، نہ کوئی لائک ایݙے آندے پئن، نہ ساݙے اتنا واچ ٹائم بڑھدا پیا۔ اپݨے بارے کتھاں آندے؟ تے یعنی کہ اساں پہلے بہت زیادہ ساݙا جیڑھا ہݨ اے نا تقریباً ساکوں اکے گھٹ فضول ݙیہاڑے ساکوں ڈھڳ تھیندے پئن۔ تے یعنی کہ ساکوں سپورٹ اتنی کوئی نہیں کریندا پیا۔ جیڑھے پہلے ویور ہن، او وی تقریباً ساکوں سپورٹ کرݨا چھوڑ ڳئن۔ تے میں آکھیا ݙیکھݨ اڄ والا ولاگ ونڄ کے کچے ونڄ کے بݨیندا، یعنی کہ اچھا، یعنی کہ شام the time ہے تے موسم وی وی آئی پی بڑا کھڑا تے موسم بڑا زبردست ہے۔ بندہ آہدے کہ کڑھائی ہووے یا بریانی ہووے۔ یا بریانی ہووے یا چاول شاول ہوون، کھاوݨ شاوݨ دا ہووے سامان۔ تے نال مسجد عائشہ نال کھڑی، اتھاں اساں نماز شماز وی پڑھدے ہیں، مسجد غوثیہ بلکہ۔ تے یعنی کہ امامت ٻیٹھن اتھاں، ساݙی ہݨ جماعت کریسن، اس توں بعد تہاکوں تھوڑا زوم کر کے ݙکھائینداں۔ تے امامت کریسن، ہݨ اتھاں جماعت شماعت کریسی۔ تے جیڑھا حمزہ بھائی جیڑھا بزرگ ٻیٹھے، او جیڑھا، او تہاݙا کتھ تھیندا ہے؟ جیڑھا اُݙے بزرگ ٻیٹھا ہے۔ نیلے کپڑے والا، چٹے کپڑے والا؟ نیلے کپڑے والا۔ نیلے کپڑے والا میرا ماما ہے۔ اچھا، ماما تھیندا ہے۔ سکا ماما ہے کہ؟ متریا۔ مترایا ماما ہے؟ سکا ہی تھی ڳیا۔ ہاں، سکا ہی تھی ویندا، مترایا ہی تھی ویندا۔ ماما ماما ہوندا ہے۔ ماما ماما۔ جے دیاں ہی ہووے۔ تے اتھاں ساݙی بارش وی آئی پی آئی ہے تے ماحول ایویں موسم ٹھڈا بڑا کھڑا ہے تے بندہ آہدا ہے بس ایویں ٹھڈی ٹھڈی ہوا بندہ جھلیندا رہوے۔ تے ایں موسم کوں چیک کرو تے ٹھڈی ٹھڈی ہوا آندی کھڑی ہے۔ تے اساں آکھیا اڄ نا، اڄ والا جیڑھا ساݙا ولاگ ہے، اساں آکھیا اڄ والا ولاگ اساں آئی فون نال بݨیسوں۔ اونویں اڳے اساں پہلے ݙوجھے اس موبائل نال بݨیندے رہے ہیں، اس نال ساݙا کافی اتنا رزلٹ کونی موبائل دا۔ تے اساں ہݨ جیڑھا اے بݨیندے پئے ہیں کافی رزلٹ اے آئی فون دا ٹھیک ہے یا ݙوجھے اینڈرائڈ دا ٹھیک ہے، اے ݙسݨا ہے۔ تے اے تساں ݙسݨا ہے، اس موبائل دا رزلٹ ٹھیک ہوندا ہے کہ آئی فون دا رزلٹ ہوندا ہے، اے تساں کمنٹ ہی لازمی ݙسݨا ہے۔ تے ہݨ خجیاں دا موسم ہے، اتوں جیڑھے خجیاں پھل شل چائی کھڑیاں ہن۔ تے اے چیک کرو، اے خجی بڑی جھری کھڑی ہے۔ تہاکوں زوم کر کے ݙکھائینداں تے اساں بݨاوݨ ہوندے سرائیکی چ ولاگ۔ اے ادھارا تھی ڳئے تے اتھاں اے ݙیکھو۔ نکی جیڑھی خجی ہے۔ نکی جیڑھی خجی ہے تے ساݙی من پسند ہے، تے ساݙی ݙوکے ہن، حالے ݙوکے تے کھلی کچے ہن تے جیڑھے پکسن تے وت اساں چھڑیندے تے نہیں وت۔ بھاویں چوری کرݨا پووے وت اساں ݙوکے شوکے چھڑیندے نہیں۔ تے اے ہݨ کھوتے ریڑھی والے شودا شام the time ہے، گھاہ شاہ کپی ویندا، اپݨے پچھاں واپسی تے ویندا پیا ہے۔ حمزہ بھائی کوں آہداں یار خجی تے چڑھ، حمزہ بھائی خجی تے اکا چڑھدا ہی نہیں پیا۔ ݙپھے سنن۔ ݙپھے سنن؟ ہاں، مامے کوں اوڈھر تھیوݨ دے بعد کوئی وٹا ٹھکیندے ہیں۔ وٹا، وٹا، یعنی کہ اساں خجی تے اس دا اساں کھاوݨ ہے۔ اے حاجر نکی خجی نہیں ساجی۔ ہاں۔ اے بڑی جھری کھڑی وی۔ اے والی وݙی جھری کھڑی ہے تے ساݙے ہݨ پنڈ ہے ساجی، نکی نکی پنڈ ہے۔ نکی نکی۔ اے جیٹھی خجی سب توں پہلے پکدی ہے۔ ہݨ پکی کھڑے، میں اڳے تے آوݨ توں پہلے ݙو ترے داݨے چُݨ کے کھادن پلوں۔ اچھا۔ ہاں۔ کوئی جگہ سا کوئی داݨا چُݨ کے ݙے چا یار، کوئی مزے دی۔ کوئی لبھدا تاں ول۔ اے سامݨے پیا ݙیکھݨ، چاویں ݙیکھݨ، مزے دا ہے کوئی نہ۔ اے؟ ہاں، ایہو ݙیکھݨ چا۔ چیک کر کے ݙیکھ، ݙیکھاں مٹھا ہے کھٹا ہے۔ اے چیک کریندے پئے ݙیکھاں مٹھا ہے کہ کھٹا ہے۔ اوئے بڑا مٹھا ݙوکا ہے اوئے۔ ٻہوں مزے دا ݙوکا ہے تے میں کھادا ادھا ہے کیونکہ میں ولاگ ہی کراوݨ آئی اس وجہ توں۔ تے اے والا ولاگ اکے گھٹ ہوئے ساݙا 4-5 منٹاں دا بݨسی، یعنی کہ میں ہر چیز اے ݙکھاوݨی ہے۔ اتھاں جیڑھے حمزہ بھائی جتھاں اتھاں پھل شل لڳے ہوئے ہن، او کݙے ڳئے؟ او ساجی کٹائی کر چھوڑی سے کیونکہ موسم ختم تھی ڳیا۔ اچھا۔ اڳوں وت نیڑے موسم دے آندے تاکہ پھٹ آسن تے پھل کافی زیادہ تھی آسن۔ وچوں کافی ٻوٹے کٹ چھوڑے، منڈھوں کڈھن کیونکہ خراب ہن نا، تو سکیاں ہوئیاں ہن تلوں۔ اچھا۔ او اڳاں گروتھ نہ کرن، پتہ نہ کٹ چھوڑائی سی۔ ٹھیک، ٹھیک، یعنی کہ اڳاں پھٹدے نہ ہن پئے۔ پھٹدے نہ ہن پئے، ہݨ وت پھپھڑ آسن سارے۔ ہݨ شام the time ہے، پرندے ہی اپݨے گھر واپس ویندے پئن تے اساں ہالے تائیں کھڑے ہیں ولاگ سٹارٹ کریندے تہاݙی خاطر۔ اساں تہاݙی خاطر، اساں شام دے ٹائم پرندے اپݨے گھر ویندے پئن تے اساں تائیں کھڑے ہیں ولاگ او کریندے۔ ویو سارے اتنے آندے کونی کھڑے، مہربانی کیتی کرو، ویو ساکوں زیادہ ݙتے کرو، تے سبسکرائب زیادہ مارے کرو۔ 50 تے ساݙے اتھائیں گیم کھڑ کے، اڑ کے کھڑ ڳئے سبسکرائبر، اس نہ اتاں ویندے پئن، نہ تلاں ویندے پئن۔ یعنی کہ بکھر والے تساں ہݨ سپورٹ نہیں وے کریندے پئے، بکھر والے کوئی کھل کے سپورٹ کروا، کوئی بھرا دی او کرو ہا، ہیلپ کرو ہا، تساں ساری تائیں ٻدھیج کے کھڑ ڳئے بکھر والے ہو۔ کوئی ہیلپ کیتی کرو یار، سبسکرائب کر ݙتی کرو۔ بس سبسکرائب تھی ویسی۔ خالی اے کیویں کرݨا ہے حمزہ بھائی؟ بس ایویں انگوٹھا اتے مارݨا، سبسکرائب تھی اے ایویں خالی ایویں کرݨا ہے بس، اے ایویں کر ݙیوا یار۔ سبسکرائب تھی ویسی۔ اوہ تساں نہیں کر سڳدے، تہاݙی کوئی کھٹی کونی بکھر والے ہو۔ ہک میکوں ویڈیو چھوڑݨی پوسن یا میکوں ہک اپݨے آپ کوں ختم کرݨا پوسی۔ ہک تساں میکوں وائرل نہیں کریندے۔ ایویں ڳالھ ہے کہ نہیں حمزہ بھائی؟ مطلب سر اتنا ٹائم بندہ کھپیندا ہے، یعنی کہ 5-6 گھنٹے بندہ ولاگ دے پچھوں کڈھدا ہے، وت ساݙے ویو اتنے اچھے کراں ہی نہیں آندے پئے۔ بڑے پریشان کھڑے، ساݙے ویو اچھے آون جا، اساں ساݙے ضروریات ہوندی، خواہشات ہوندی، اساں گݙیاں تے پھروں، اساں گݙیاں تے پھروں۔ ہائے، اڄ تاں ہاں چ وات گھتے سجے۔ ہاں، تے تساں ساکوں بکھر والے سپورٹ نہیں کریندے پئے۔ نہیں کریسن، انشاءاللہ کریسن۔ میں تاں نہیں لڳدا سپورٹ نہ، نہ، بعض ٻہوں چنڳے ہن بکھر والے سارے۔ بکھر والے ہیوے تاں بڑے چنڳے، تے سپورٹ تاں کھول کے کرݨی ہے۔ جیڑھا بکھر والا میرا یوٹیوب چینل ݙیکھسی بھائی، او سپورٹ کر کے ویسی، سبسکرائب کریسی، واچ ٹائم پورا کرا کے ویسی۔ انشاءاللہ تعالیٰ وت تہاکوں اڳلے ولاگ وچ بڑے زبردست ولاگ وچ تہاکوں ملساں۔ سرائیکی ولاگ ہوسی تے فنی ولاگ ہوسی۔ ہائے ہوئے، بس اخیری اڄ والے تھوڑا ولاگ ہے، تے اس توں بعد تھوڑا کھا دین ݙوکے شوکے۔ تے ݙوکے دے مزے تے ہین کونا، تے اتھوں اساں پٹے نے، ڈوکے وی اتھوں پٹے نے، تے اساں وٹے شٹے مارے، اتھوں مزے تے ہین کونا ڈوکے۔ نہیں، نہیں، وٹے کتھاں مارے، انہاں جو۔ نہیں، خیر، کوئی نہیں آہدے، اپݨے بندے نے۔ گھر آئے کڑو بوہے تے سارے خجیاں دے وٹے مریندے رہے۔ تے خیر، تے خجی چور بݨ ویسوں۔ ہاں۔ اڳواں دے خجیاں دے ڈانگاں یوٹیوبر تاں بݨدے نا، تے خجی چور تاں بݨ۔ ہاں، ساکوں بکھر والے سپورٹ کریندے نہیں پئے۔ کریسن، کریسن۔ اچھا ویور، ہݨ توں ڈوکے چݨے سے، خاص مزہ نہیں آیا، کھٹیاں کچیاں حال ہے۔ تے ہݨ اساں ویندے پئے پابیاں در۔ جیڑھے بکھر آلے سرائیکی، انہاں کوں پتہ ہوندے کہ پابیاں کیشے ہوندیاں۔ ایویں نہیں؟ تے برگر بندہ کوں نہیں پتہ پابی کیڑھی شے ہے۔ کوئی ݙکھا گھندا کیشے پابی۔ پابی کیڑھی شے دا ناں ہے۔ تو دعا کر شالا کھڑیاں ہوون سجے۔ اللہ خیر کرے، ساݙا پتہ نہیں، پھوکا بار ہے کہ ساݙے اڳے ساݙے تاں جیڑھے لائک کریندے ساݙے او بارے تھئے کھڑن۔ اڳے امب ہن، او امب وی ختم تھی ڳئے ہن۔ امب وی ختم تھی ڳئے، امب تاں میکوں چکھایا ہی نہیں بڑا۔ نہیں، نہیں، ہݨ ویسے کوئی ہک ادھا ڳلیندے ہیں، تیݙے جوڳا لبھ پوسی۔ اچھا، میݙے جوڳا لبھ پوسی امب ہک ادھا۔ پہنچ ڳئے، بھنڈیاں شنڈیاں کھانا وی ہوراں کوں۔ اے بھنڈیاں شنڈیاں چیک کرو۔ پاݨی لڳا پیا، برباد تھی۔ اوہو، برباد تھی ڳئے۔ چوتھا وٹ، چوتھا وٹ۔ چوتھا وٹ کے وچ وڑ میݙا پتر۔ تے حمزہ بھائی ہݨ ݙیکھو، ہݨ پاݨی وچ لڳا پیا تے پاݨی دے وچ وڑا ویندا، تہاݙے پچھوں، تہاݙے پچھوں ویندا پیا بکھر والے ہو۔ تساں وت سپورٹ نہ کرو نا حمزے بھائی تے میکوں۔ مار ونڄو نے وت پابی کول بس۔ اوئے اوئے، ساݙی تاں اڄ اتنی قسمت خراب ہے، تاں پابیاں ہی نہیں لبھدیاں پئیاں۔ اچھا، بھنڈیاں کھڑیاں ہن۔ ہاں، بھنڈیاں کھانا تاں۔ کچیاں بھنڈیاں کون کھاندا ہے؟ کچیاں بھنڈیاں کون کھاندا ہے؟ اوئے حمزہ بھائی، ہک پابی نہیں لبھدی پئی۔ اوئے اوئے، ساݙے نصیب وچ ہے، پٹ گھن، پٹ گھن، خیر، کچی کلی کھا ویسوں۔ اوئے ݙیکھو پٹیندا پیا، چوری، چوری نہ کریں پرائی۔ اچھا، اپݨی ہن؟ خیر، ݙو ترے مندے سݨ گھنسوں۔ ݙو ترے مندے؟ ہاں۔ عزت بےعزتی دا سوال ہی ہے یار۔ ہاں، تے کھاوݨ پیوݨ دے پچھوں نا عزت بےعزتی نہ ݙٹھی کرو، ٹھیک ہے؟ کھادی آیا کرو۔ ایہے ݙیہاڑے وچ ٹرو پھرو، عیش کرو، کھاؤ پیو۔ تے باقی وت جیلے شادیاں مادیاں تھی ویندین، وت تاں بندے کوں ٹائم نہیں ہوندا، نہ سر کھنڈݨ the time ہوندا۔ وت کجھ بندے شادی کر کے رن مرید تھئے ویندین، تے کجھ بندے گھروں ٻاہر ہی نہیں نکلدے۔ اے سامݨے ݙیکھ گھنو، اے ڄݨے دے شادی کیتے، ڄݨا گھروں ٻاہر ہی نہیں نکلدا پیا۔ بھائی، کون تیار ہے؟ کنوارا ہے؟ کنوارا، تاں پتہ تے ڄاݨ کے چسکے چیندے۔ خیر، چسکے، ایہے تاں زندگی دے چسکے نہیں، ایہے چسکے چاوݨ ݙتے کرو۔ کیوں جذباتاں نال کھیݙدے؟ کیوں غریباں تے او کریندے حمزہ بھائی؟ کیاں ظلم کریندے غریباں تے؟ سارے پچھوں ہݨ ہک گیٹ جیڑھا پاݨی چ وڑا۔ اے پاݨی چیک کرو، اے ریس پاݨی چ وڑا ڄݨا، اے اس پاݨی چ وڑا۔ اتھوں دھو کے پاݨی صاف ہے۔ ہاں، تے دھو کے۔ ہݨ چلے۔ اے ہݨ چلے تے اے تاں مزے ہوندے کملا جٹاں دے۔ ہاں، جٹاں دی تاں اپݨی زندگی ہے وت۔ پنڈاں والے دیسی جٹ ہی نے۔ ہاں، وݙی وت توں کھا تے چھوٹی میں کھانا۔ اچھا، ہݨ وݙی میں کوں ݙے ݙتی ہے تے چھوٹی آپ کھاندا پئی ہے۔ تے آپ کیڑھی کھاندے پئے، کھٹی ہے کہ؟ ہاں، ہاں، مٹھی ہے۔ او چیک کر کے ݙسا۔ اچھا، ہاں۔ اے حال تک ٻہوں مٹھی ہے۔ آکی بھائی، او چیک کر کے ݙسا ہونا ویور۔ ٹھیک ہے، ݙیکھ، میں چیک کریندا پیا تے اے کمنٹ ہی ݙسݨا ہے۔ برگر برچے تہاکوں پتہ ہے کہ نہیں، تے ݙوجھاں کوں تاں پتہ ہے بھائی، پابی ہے۔ ہاں۔ مزے دی تاں ہے اوئے۔ مٹھی ہے نا؟ مٹھی، فل مٹھی ہے۔ اوکے، اساں ہݨ پابی کھاندے پئے ہیں تے وت تہاکوں اڳلے ولاگ وت ملسوں۔